يقول أحس جوفي يشتعل مثل ما النار، أحس جوفي يشتعل مثل ما النار، لنته ذي طفيته ولا زدت ناره، أحس مالي في محياك مقدار، وأحيانا أحس الحب فوق الإشارة، أترقب إظهارك على كل الأخبار، والقلب مترقب تجيب البشارة، يا ذي مقفل قلب في بين الأزوار، في سجن متعذب شديد الحرارة، لا ذي حكمه ولا عنده انذار، وأيام عايشها ولا في مغارة، يطال أظهارك متى أظهر أنوار، ولا عرف من ذي حدد قراره، لا فاده أبياته ولا كتب الأشعار، مهما كتب لقى أمامه جداره شديد يتحدى 100,000 منشار، وكيف للشاعر يحرك جداره؟ شديد يتحدى 100,000 منشار، وكيف للشاعر يحرك جداره؟ محتار أنا يا حب، محتار محتار، وكيف قلبي بقى يحدد قراره؟ لا شافتك عيني ولا جات الأنظار، ما غير قلبك في مثيل الحجارة، عاتبت قلبك وابتعديت الأشوار، قربت من بحرك وشادي بحاره، لكن صراحة سور قلبك والأنهار كنه من الأحجار مبني عمارة، أحس حبك مثل بركان وعصار، ما غير قلبي قد نوى في دماره، شموخ شعري من تعاقيدك نهار، وصار متولع شرب الشقارة، كنت أحسب أن الحب جنات ونهار، ما نقدف إلا لا عشقنا ثماره، نتبادل الورد المحلي والأزهار، وحب مثل اللي بيعشق يجاره، وإن الهوى والحب نار على نار، خصوص للمحبوب زايد وقاره، ثليت قلبي ذي تشمخ وذي ثار، ولا أحد يتجرأ يقارب مساره، واليوم في بابك يراقب على النار، واليوم في بابك يراقب على النار، محتار بيصلي صلاة استخارة، لا هو معاك بحر ولا هو معاك دار، وفي يدينك يا معنا قراره، على الوفا باقي ولو سار ما سار، ما رب توج من عشق بانتصاره، اغفر ذنوب العبد يا خير غفار، يا مالك الشاعر مالك شعاره، يا مالك الشاعر مالك شعاره.